دلبند ءِ سرا مکیں پیر ءُ عاجزیں کلات کہ باریں چنت سال انت کہ شہر ءِ مچکدگ ءِ دامن ءَ واب انت، ہزاراں کسہ ءُ داستان ماں وتی سینگ ءَ داریت۔ ہمے پیر ءُ عاجزیں کلات ءِ پراہ ءُ شاہگانیں دامن ءَ ءُ کر ءُ گوراں کساس 20 کسان ءُ مزنیں میتگ ءُ بازار آباد انت۔ بلے کسے انگت ایشی ءِ بابت ءَ شریں ءُ سدکیں وڑے ءَ زانتکار ءُ سرپد نہ انت۔ بازیں دور ءُ نوبتانی رنگ رنگیں کسہ ءُ داستان ماں ہمے کلات ءِ سینگ ءَ کل انت کہ ایشانی راست ءُ سدکیں شاہد وت ہمے کلات ءِ جند انت۔ یک مہر ءُ دوستی ءِ انچیں داستانے ماں ہمے کلات ءِ پرشتگیں دیوال ءُ درانی سرا بلکیں نبشتہ انت کہ یک نیزگاریں ورنائے ماں ہمے چاگرد ءَ یک مہدروشمیں کاڑے ءِ مہر ءِ بندیگ بیت۔ مہر کہ بنی آدم ءَ ماں جہلیں زر ءَ دور پرمائیت۔ مہر کہ ہمک بنی آدم ءِ لوٹ ءُ طلب انت۔ مہر کہ بنی آدم ءِ راستیں پجار انت ءُ مہر کہ مردم ءَ لاچار کنت چہ وتی دوستدار ءَ، چہ وتی چاگرد ءَ ءُ چہ وتی جند ءَ۔ بیائیت چاریں کہ ہمے نیزگاریں ورناہ ءَ وتی مہر ءِ مز چے رسیت۔ اوڑے وہد، اے جاگہ کہ مدام من کایاں، من ءَ وتی کسانی یاد کئے۔ اے جاگہ اولا ہنچیں گورمی بیتا، ہنچیں گورمی بیتا، برابر شو شوز بیتا اے گورم۔ کسانیا اے گورما کہ ما ہتکگیں، ادا ما ہنچیں شیر و لیجر گپتا، ہنچیں شیر و لیجر گپتا، برابر دستی دلی دلی بیتگاں ہر یا لیجرے۔ او واجہ شمبے، آ زمانہ شتاں، آ ہور، آ بارندگانی، آ کاہ و کہچاک، آ گورم و گورمجاہ، درست شت و گار بیتاں۔ گورمے گپا کہ تو جنے، اے گورمے نام کنٹیگ بیتا۔ آ وہدا ما بچلوک بیتگیں۔ برے شمبے، اے گورمے نام کہ شما گرے منا یاد نبی۔ اڑے سید، گواہیں گپا بکن، ترا چطور یاد نبی؟ اے و ہمے 45 سال پیسر ہبری نے، تئی عمر زانا چون سال ہیں؟ منی عمر زانا چون سال ہیں؟ شمبے ہمے 15، 20 سال ہیں۔ پو، دلواش، سید برابر پت کشی، نبیتگیں نہ کن، چوشیں ہبر مکن کہ شر نہیں، تئی عمر و کم از کم 80 سال بی، تو منی پتے ہمسر وے۔ تو من تئی پتے ہمسر واں شمبے، تئی پتا 80 سال بی کہ مرتا۔ گڑا شر ہے، ہا وھدی کہ مرتا، آئی عمر و 80 سال گیشتر و نبیتا، نی و ہا مرتا، نی آئی عمر گیش و نبی۔ اڑے سید، اڑے شمبے، بل پت پیرکی گپاں، پاگئے رینے میں راہ نی دیریں۔ ہاں، راہ پر روگی ہیں۔ ہاں۔ آسیگ موہ ہاں۔ ہاں، ایشی ءَ جان چی ءَ مو چونیں شریں ہشتری ءَ بونڈی ءَ داری ءَ چتی چوکی ءَ لاپ ءَ دا۔ یہ بازکارے ہشتر مو ہو۔ اڑے دلوش؟ ہاں، ما یار گنوک نہیں کہ نشتا۔ بلے یہ کما ما یار گنوک ہے، بلے یہ کما ہے باقی ہے کا؟ ہاں چپور، تو چیا کنے ہدا نشتگے؟ او، تو چیا کنوکا برنے ماش ما چیا وتی روزگار کرتا؟ او برنے۔ ہاں بلے راکتے برنے۔ حبیب صاحب، ما مرچی کے موضوع بارہ شمارا تفصیلا سمجھائینتا۔ ایشی باوجود اگر کسی سوالے وغیرہ جست کنگی ہے، بغیر جھجکے جست بکن۔ السلام علیکم۔ یار، اے پیریڈ تئی چیزی سمجھا ہر سکیں بوریں سبجیکٹے میتھ۔ انچو کسے اے کی بی، سی کی بی، ڈی کی سی، اے پیریڈ بھی منی وت سر چکری۔ اے میتھ ہے میڈم، میتھ۔ چھتری نے سر چکری۔ برے۔ ارے میا، منی نوٹ بک کلاس بیا نا۔ نوٹ بک کلاس میں بیا نا، شری جندا بیا نا، بول جلدی یار۔ ارے میا تو کجا ہے؟ ما کدی ترا چارگا، بعد میں پکنک پروگرام ہے، تو بھی کنواں ما روگا ہے، تو چی اسے بارے؟ پکنک ءَ بل کوموا یا بر شما من بگوشے، شما سئیں میتھ پیریڈ کجا نہ پٹوتگے؟ ارے میتھ لیکچرر مارا سردرد داتا۔ امبرو کے بورڈ سرا سلوری پادگان کا کروتے، ما کنٹین چائے واسطہ اتکیں۔ شتے اودا کنٹین چائے ورگا، پدا ہمودا وتی گینگے تاکہ میتھ پیریڈ بہ ہلی۔ ہاں، مطلب شما نہ سدرے۔ ایگزام ءَ 15 20 روچ بچتگاں۔ ہر رو اگاں شما میتھ پیریڈ ءَ ہمے وڑا چاو چاو وری بکنے، منی خیال ءَ میتھ پیپر ءَ شما تباہی کنے، 100% مارکس گرے۔ 100%؟ 100% چی؟ با ڈبل 100% گرے؟ نا کہ زندہ باد۔ شمئے سدرگ دروگے۔ گڑا تی بارہ باری پکنک ءِ خیال چی باندا کائے؟ منا معاف کنے بابا۔ تو یار کیا اسے پکنک کائے؟ کالج بلڈنگ جے چس بھی گوا کے بلے۔ بل نہ یار۔ شما نہ سدرے بھائی۔ برے۔ ہاں، ملے نوٹ بک؟ آؤ، برے۔ برے۔ شکر منا یا اللہ، تو رحم بکن پاکیں پروردگار۔ واجو، تو ورگا ئے، ورگا بور، ہلاس کا برو گور محمد کرا، من گوکی پاگ گپتا۔ گوکی من پاگ گپتا، زوری بیا شیرت سرا۔ شیرتا کہ ہستیں، من نماز کن کن۔ من تو گوکا چیر کنے، شیرتا شومیں۔ ابدا مرچی شیرت پاد کنے؟ شیرت پاد کنے، من لوگا تا پاد کتا جتا، برنج جتگاں، آنی برنج بوتکگاں۔ ما دنگا تا شیرت پاد نہ کتا۔ کرچے تو آدمی چہ کار کن ہاں۔ آدمی تو شیر وقت داری۔ نہ ما، بس ہے۔ برحال سارا نگارے تو رستہ رون کنے مرچی۔ مرچی رون کنے، بلے کہ ہستیں مارا تو چوشی آرت نشانی نہیں۔ چوک کہ ہستیں شدی کن، ما بہا کنے، نو آرتی کنے۔ جو تو آ کازن حال نہیں تا۔ انا ابا کمو ہستیں، مرچی بس باں۔ مانے وڑا ابا، گورمند گوکا کاریں۔ برو گورمند گوکا زور بیا۔ من جگہ سرا بیا، نماز کے کائیں گڑا۔ سجی ابھی جوک گاریں، کوئی بالتا یہ بھی تو من نگیں دی گارے کیا بورتا۔ مار بھی جوک تو دستا گورمند نہ دا۔ پکو، انگئی جوگا دیری نیاورتگی، آ وقتا کدی۔ اینچو وقتا مرد دو ماہ گوستا انگا جوگا گارے۔ سنجی، ما روگا ملکا، ما ہر کے راہ دے، دل کا بوچی کنگو، ما کسے کوکا چیر کی شیردا، دلارا شومی۔ السلام علیکم۔ ما واجو راہ داتے ملکا، بڑے گوکا رندا آتکا کہ نیاتک۔ ما ندانی، ما چہ پیر محمد ملکا پیداگاں۔ گڑا امیدیں گوکی بورتا۔ ایشاں ہم بر سالا شما برنج پدیگاں۔ اے دی مکان جو کارا، ما برنج چمیشا، چمی برا پدیگا کہ ما نارسینو کو۔ اچھا، من پہ کجا سبارگے کو؟ ہاں، من چہ تو سبار کو تو شو۔ سبارے چیز ہے نا، ماں؟ ہاں، تو آلو من چہ شروع کر دیا، تو پتا واجہ وارتا۔ وقتی مازی منی بیار گوں۔ واجہ السلام علیکم۔ واجہ تئی پتم تو وارت شتن ملک تر تئی پتا لوٹو شدی آمود ملک سرا۔ چیا؟ سردو کی بات کرے۔ ناظم چو واگہ؟ ہاں، نور ما بوتا، نور تئی پت واجہ یہ سما کسرا۔ او، مرے۔ چی کنگا ئے؟ چی کنگا ئے؟ ابا پاشو۔ رمگ مالک کا ملکا، ابا شو دکنگا۔ واجہ ٹریکٹر کئی کی کار آئیں؟ نہ، گل محمد کار آئیں۔ گل محمد کا؟ ہاں۔ تو گوکا یلہ دے؟ ہاں۔ تو برو اودا کا برون۔ ہاں۔ ابا کے اڑم پتہ کوئی تو مدد کی۔ گوکا یلہ تو برو۔ بوش۔ بوش۔ واجو، ابا شو تیرا کار انگا۔ تو گوکا منا دے، گڑا تو برو واجو مدد دے گو، کہاں پر بور نبی دے گو۔ سارے ابا۔ منا دے، تو درا۔ داس ہونے، دیکھ داس کو دے۔ داسا آپ چاہیں۔ یہ لمبے گا؟ ہاں۔ اچھا، یہ کار ہم کتا واجو، آ برزی ڈگارا کنداری کا پش کپتا شو ناروتا۔ آپا گل محمد گوک آتگا، گل محمد گوک شام ہے۔ نماستا۔ لالا، تو آج شہداد لوگ شتے ہو؟ اناں چیا زانا؟ تو بھی مہرک میں لوگ آتکگا، تا لوٹتے اما ترا حال نہ دا۔ اور باریں دگہ ہبرے نہ کو، دگہ ہچی نہ کو۔ اناں ہبرے نہ کو، تے میار کیسے راہ دے مودا۔ گڑا چٹی بات کا لوگ سوپا؟ ہاں، یوکا؟ اناں کستر براتی براتی۔ ہاں۔ تے میار کیسے راہ دے؟ شاور آدے کاغذ وانگی۔ براتے کاغذی گورا اتکا۔ کاغذی اتکا۔ ارے شما دیر آنے۔ تو کم کی نے، تو شکی۔ شو۔ اچھا، اما من دیو نام نہ کنا، اس طرح میرے کو لوٹ گا مجھے۔ لوڑ بیال تا۔ اچھا، تیسرا میرے کو اتکا لوگ تی جست کو۔ مگو لالا کالج است وانگا۔ ہاں۔ من جست کو؟ آؤ۔ مگو لالا وانگا شتا۔ پدا وڑا شتا کی نے۔ پدا شو وڑا۔ لوگا شو پدا؟ پدا لوگا شو۔ اما مودا ہے؟ ہاں؟ اما مودا ہے تیگا؟ اما مودا نیا۔ ابا مودا نہ رو؟ من کس نہیں تو یکو مانتا۔ من جست کو؟ تئی جست کو، من پدا گو، من گو لالا شتا کالجا۔ تو اجی کہاں بندے؟ ہاں۔ تو دونوں تو کا بارہ ادا را پیش کن۔ ارے۔ پدا ابا جست کن بگو ما کہاں بزوریں بروئے گا ان سارا۔ چاریں۔ تی کہاں باندے بری؟ چار۔ لوگ تو گیشی برو ارا بدے و دا باؤں جوز بکن گو۔ ہاں۔ بابا دوئی لکھوں بزرگ برو میں شما بندی۔ ہم وہ دا ایری میں دار گوڑا۔ ہاں۔ ارا او دما کم کن استگا پوچھ آئے گا کم دم کن۔ ہاں۔ تو دا بیا گڑا ابا جوز بکن بو میں برو ہی نہ ہو۔ کا چادرا بیار گو۔ ہاں، ہاں۔ رپیت مائے ملال جیگا، رپیت مائے ملال جیگا، کئے چو بختا ورے منیگا، کئے چو بختا ورے منیگا، رپیت مائے۔ بختا ورن منیگا، کئے چو بختا ورن منیگا۔ سپیت مائے ملال جیگا، سپیت مائے ملال جیگا، کئے چو بختا ورے منیگا، کئے چو بختا ورے منیگا، کئے چو بختا ورے منیگا۔ لالا، ہاں؟ تو واب ئے؟ واب نہ۔ پدا رویں۔ ابا کو برو لوگا۔ ابا چی کو برو ہے؟ ہاں، برو اشی۔ تو گو ارا کا پیش کو؟ ہاں، کا داتا۔ نا پر پکا نا۔ کشے ماما۔ من چو مہرجان، منی ہما کلاہ بیار گوں۔ ابا ذرا کجا روئے؟ من چو ادا ما سلاہ بندی ءَ رواں۔ جی ہو، مارا مردماں ٹائم داتا 5 بج۔ بلے۔ ٹائم گوستا، انشاءاللہ نوں کایاں، ما کم ودار بکنیں۔ بلے۔ ابا شر ہمیں لوگ آتے ہیں۔ ہمیں لوگ آتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ہے۔ ما مرچی تئی لوگا اتکگیں گوں شہسوارا۔ ما لوٹیں کہ شمئے مسئلہ حل بہ بیت۔ واجہ میر شہداد، اے باز وشی گپے کہ تو شہسوار آرتا منی لوگا۔ اے باز صحیح گپے۔ تئی پاد منی چم تو لوگا اتکگے۔ بلے اے گپ بلوچی گپا گوشاں کہ اگر تو باندا پسے کشے منی لوگا ونڈے را دیئے، ما ہم پہ تو ونڈے را دیاں۔ بچا واجہ دین محمد و واجہ شہسوار، شما دوئیں یکیں ملک ءِ مردم ئے و یکیں قوم ءِ مردم ئے۔ شما وتی ناسرپدی و ناسمجھی ءَ پہ یک کسانیں ہبرے سرا تو ءُ دین محمد ءَ وتی پت و شہسوار ءَ وتی برات ببا داتگ۔ جنگ یک انچیں چیزے کہ مردماں تباہ و برباد و لوگاں ویران کنت و آخرا جنگ ءَ پد ہوں پدا صلاح بیت۔ بلے نازاکیں و قابلیں سر کہ رونت، رندا چے فائدہ؟ و شما انگت دور نہ شتگ ئے۔ تو ءُ دین محمد ءَ شہسوار ءِ برات جتگ، شہسوار ءَ پت ترتا کہ پت جتگ۔ نوں شما دوئیں مٹ ئے۔ مرچی صلاح ءَ پد شما دوئیں یک دومیگے برات ئے و چہ وتی دلاں آ پیسری بغض و کینگاں در کن ات و وتا یک دومیگے برات بسمجھ۔ نوں کہ ہرچی بوتا، آ قسمتا شتا۔ شما پادا ئے یک دومیگا گلائش بیت و دست درو ببیت و پہلی بلوٹ ات۔ واجہ شہداد، تئی مہربانی، ما گپے گوں تو جناں۔ مئے تو براتانی سلاہ کتا، ترا شاباش ایں، مئے دو ناکوزتکاں اڑتگ انت، تو مہربانی کن، اشانی سلاہ بکن، گوں مئے بازار مستر توئے۔ واجہ، اے یک برے ٹہتگ و وشان اتاں، پدا چیا زاراں؟ اے دل اتاں، چند زار پونزاریں چنڈکیں ملک سرا بوتگ۔ ملک کشا سے رندا بار کتا، بلا یو انگا نٹا۔ تاں انشاءاللہ خیر بیت، یک روچے شان گندیں۔ ابھی بھائی۔ اچھا، ایشیا زاناں چی لکھتا؟ ایشیا لکھتا کہ ما وش ڈڈاں، شما وش ڈڈیا خداوند کریم طرفا چی لوٹیں۔ باقی ایشیں کہ من چھٹی در اتکگاں، ما 26 تاریخا انشاءاللہ منی جہاز 26 تاریخا ما کائیں۔ او 26 تاریخا بیگاہ 5 بجا ما لوگا رسیں۔ ٹھیک ہے، باقی خیریت۔ من سہبی شمئے لوگا اتکا تو اودا نہ بوتگے وا۔ سہبی ما شتاں کمکے ملک ءَ کاہ، من چہ گوک چیر کتگ اتاں۔ من شتاں گوکاں ہمشیں اودا گونڈو مدد کتاں برات۔ من ہمودا واجو حال دا، گوشی مئے رک اتکا اشتہ لوٹی، من باریں چیا لوٹتی۔ پدا گوشی کاگدے اتکا براتے۔ من گوشی پیداک آں۔ شر گڑا من نوں رواں۔ شما، او جن شما۔ ہاں۔ بیا زر ءَ حساب کن گوں۔ پادا مدت نیستند شکور دینی کپتا۔ دوشیگی نے چم واب حرامی کو۔ اچھا، من نہ بوتگاں گوں دوشی تئی گوما۔ لیٹانی دار نا؟ یعنی لیٹانی گا؟ اچھا، ڈیمانڈ ہے کجا؟ ڈیمانڈ میں یہ کوتا۔ جن شما، اینی ما ترا وا کولا کہ تو مکاشیا۔ شما، تو دوشی پوسٹ پہ نہ کونا شتے۔ بلے۔ سالو کے پتہ نہ بوتے نی کوتا۔ اچھا۔ شما ڈیمانڈ نہ دیں، شما لیٹ باز گپتا۔ اگو ما چاہے لکھ بگنی، چاہے 2 لکھ بگنی، ما ناچ کوتا میں پاچا کنٹگا پوراں۔ شمارا ڈیمانڈ نہ دیں کہ شما لیٹ باز گپتا۔ شما وتی ڈیمانڈ بڑھائینتا۔ گڑا شر ریٹ و ہر چیزے بڑھتا، چماسکے بڑھتا، ماہیگے بڑھتا، مشوکے بڑھتا، باپسی ٹالے تاکوں بڑھتا، مئے ریٹ پرچا مہ بڑی؟ ما وتی ریٹ انگت مناسبیں طریقہ یا شریں وڑیا بڑھائینتا۔ اے گپ ما شما گو، نوں مجبور بو دیوانی۔ اے شما، انو بھی سورا وا وجنامی ماننے۔ پیسرا سور بوتگاں سبزلیں زمانگے۔ مردم پہ عزت گوازینتگاں۔ زر زر اوں بوتا۔ ما چار پنورکانی در اتکگاں کہ چار گانا جناں۔ ایوک ءَ تہنا پشت ءَ مان دیت رواں، انگا محفل ءِ سر جنگی۔ ہنو الکاپیں سور و محفل کجیں؟ سور بگو چہ کریم داد چکے گا، زر چو ہورے وڑا رتکا، زر زر بوتا گو عزت عزت۔ آئی ء گپا مجاں، آ تو ایرون تریاکے سودائیں، یک کلو ایرون باکا چاہے 10 پلیٹ بدا انگا نہ یلنا۔ جنک پروانہ، ما دوشی تو وش ناچ کو، ما گانا سرکنا است کہ مارا ڈنگی جتا، منا چم دوست دوست گانا میتئی نا۔ ما ناچ ء وتا جو مان نی، ہاں۔ پروانہ۔ بلے۔ ایو پورا تو نی لگا کشا۔ ہاں۔ ایسا دو پہ لیٹ دا۔ ہمیشیا، ہاں۔ ارے کم ہم ناچا بکن چارانی ما۔ یہ ناچا کم کی بکن تو۔ دل ما، ما سیکانے دل تری ما، پنچ پنچ دس مردم را دل لیٹ دیا۔ دلاور جان، بیا، بیا، بیا۔ چون جوڑ ئے؟ ارے، وش کے دادو، کے دادو۔ چون جوڑ ئے؟ واجہ ایشا لوگا بیا۔ مردم، مردم تو وش۔ حال پارٹی مردم رشتہ دار۔ الحمدللہ، شکر، دوست سلام کو بات۔ الحمدللہ، درست شکر۔ من چو تو کدی در اتکے چاہ بوجے؟ پیچھے دبئی ءَ چہ ما سبائی فجر ءَ در اتکگاں 7 بجہ۔ ما یک اتکگیں کراچی ءَ۔ کراچی ءَ چہ پدا ما ٹکٹ کتا 4 اتکگیں تربت ءَ۔ تربت ءَ چہ گڑا ما اے منزی گاڑی مارا دستا پہ شر نہیں۔ سنگتی ءَ ما اتکیں گڑا مارا در ایر کو۔ آپ بار۔ من چو آپ دے۔ دگہ حال احوال خیر وش؟ الحمدللہ، شکر۔ اچھا، دبئی حال احوال چطور ایں؟ کدی وڑا ایں کہ ہما ڈول ایں؟ بلوچانی حال چطور ایں؟ کاروبار چون ایں بلوچانی؟ ابا، دبئی مرچاں آ پیسری دبئی نہ ایں۔ چیا کہ پیسرا دبئی ءَ بلوچی کہ استیں کارا بوتا 1200 ءَ، انوں یک بلوچی جاگہ چار بنگالی کارا۔ انوں پرز کن یک بنگالی 300 ءَ کارا ایں۔ نوں یک بلوچی ءَ کہ 1200 پیسرا گپتا، نوں یک بنگالی کہ استیں 300 ءَ کارا ایں۔ چار بنگالی آئی جاگہ کار کن۔ تو گیشتر ہما بنگالیاں توجہ دیگ بوگا یاں، زورگ بوگا یاں، نوں بلوچ۔ و 1200 ءَ چہ کمتر ءَ کار کت نہ کنت، تو زانے بلوچانی حالت ءَ تو گندگا ادا تو وش اتر زانے۔ یار، اے مرچی آزگی پرچا سک گران انت۔ ادا ہر یک سوالے ایسے پاٹا ہے۔ یار، مرچی منی پیپر و ہراب بوت، درسیں سوال و سیاں، بارے منی پیپر چون بی، رزلٹ ارے پاس بی، ارے فیل بی، اللہ جنگ زانت۔ یار، مرچی قدوس، فرید، نثار، اے کجا شما مرچی ایگزام والا ظاہر بوتگاں؟ اے وہ امتحانات محلہ درس۔ مرچی وڑا شو سوال محلہ وال بوتگاں۔ اچھا، آپ جلدی حل نہ کرو۔ نیشنل نہ سہارا، نہ تو کمیشن محلہ درس کو شوٹا۔ اے، نہیں، تیرا پاس ہے۔ تو یار، آپ دا ہے نا؟ او بار آپ دا۔ چیری ڈگارے اسپت پشکا آپا نہ گئے۔ من چو تو اے ڈگار اے گاشتا بمینتے، ہما اولی گاشتا مینا نبوتا، اے رندا تو ہمیا کوشتا ڈگار تو پچا نمینتا گوں۔ ابا من گو اے گاشتا میننی گوں، بلے آپ نہ رست گوں۔ کڑا بوں پشکا۔ آپ کو کہندا مانی، میں اسپست میری، اسپست جانتا ہم کہ کڑا بوں میری تو۔ کہندا آپ نہیں مانتے، چطور بکنے؟ سلام علیکم۔ السلام۔ دیکھیں ایشر تو سک آپ زنگا جنگا، آپ زنگا تو بایدے مجا، آپ زنگا میں ڈولیں کم آپ مردمی بجا، تئی آپ سک بازا۔ ما چطور آپ زنگا نجی کہ آپ کیا سے جوا کہ آپ مانے، آپ کم میں۔ ما دو دو گھنٹہ بندی یا ڈگاری نگی۔ ما چطور کیا سے زنگ مجی؟ دیکھا تئی سنگت گل ماما بارے چو گنوکیں۔ ما نور گل چونیں؟ دومی گشتے کہ گزابی کہ آپا دور کا تو گھنٹہ گھنٹہ یا پیسرا گی، آئی آپ تنگ تا آستے پیسرا گھر کا دور کا آپا گی۔ ای گول ماما ناسرپدی، نزا کہ کئی گی آپ کئی نہیں، آنچو رسی دور کا آپا گی۔ ای زانگا سک زان، ای پاد پیداں، ای چہ ہر کسا دانا تریں۔ زیش کنگا اودا کان سرا گوں گزیرا جیگ ما جیگ بوتا گوں کہ منا دو نفر پہ نے، حالانکہ ما دراہیں دکاں زانیں کہ یہ دو نفر پہ، ای چوتی جاہلیا ای دراہیں کاراں کا۔ چیا دو نفر نہ دا؟ حق و حساب کہ دو نفری پہ۔ باید کہ دوئیں نفر بہ دا، پچ نہ دنتیش۔ آپ بندگا راہ یلا نہ دا۔ نفر بار گوشین منا دو نفر پہ نے، کنا دو نفر نہ دا۔ ابا سو بتر دل پولا لوٹے۔ دیتی؟ انا چیا دل پولا لوٹتا؟ ما نزانی، تو بھی ہمدا ملکات گا، ترا لوٹتی۔ من گو بنے ابا کہ چون پدا کئیں۔ گڑا نگوشی چی ہی کئی؟ انا ہبرے نکو۔ ایشی من زانے تر چیا لوٹتگے۔ ایشی باندا اشر کوتا، ایشی لوگی بندگی، امیدیں ترا لوگ بندا لوٹی۔ باندا مارا وتا اینچو کار انت، ما کجا یہ لوگ بندا شت کنے؟ میں پال کاپتگا، گواتا دور داتگا۔ او جو کان میں وتی کار لوٹا، ما کجا لوگ بندیں؟ آئی کار ہمیش انت، شما روے یا نہ روے، شما وتی خیر وزانے۔ شرے گڑا من نوں رہیں کہ منی دلوت اودا بستگاں، کاہ بوچ لوٹاں۔ تو روے؟ ہاں، من رہیں نوں۔ اچھا۔ السلام علیکم۔ السلام۔ من چو تو اتکے؟ برو من چو یوشی کپاتا رسے۔ مری چو آپ پچگری میں ڈگارا پتگا پدا آپ کی میں ڈگار درو کاپتگا۔ شر گڑا ابا مری واجہ کپاتا رسینی۔ من گڑا چمادی مری لوگا۔ تو برو کپاتا رسیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نا، واجہ کجا تھی؟ ہاں۔ مہر جان بیا۔ بیا نا، ہاں، بر لوگا۔ کجا بنا چائے بوار۔ اچھا، مرچی دہکان کجے؟ ابا مرچی آپان ایں۔ چونے اچھا اے سالا شمے آمین؟ آمین، اے شریں، حراب نہیں۔ دہکانا بگو، علی نگاہ اے سالا یبرا مبر۔ سے و چار بن بدار پہ ورگ واسطہ۔ چارے واجہ گوشی نی۔ ایشی واجہ ابا گوشی آ میستری مچاں بداریں کہ بہائے کنیں۔ دہکانا بگو، وتیگاں برے بہا کنے، وزدانے۔ مننگاں بل۔ ہاں، شما باریں اے سالا چون ڈگار برنج جتا؟ واجہ دو جتا، دو ڈگار۔ دو ڈگار جتا، آپ کمکیں ابا گوشی، بلکہ آپ بس بو، گڑا ما دگہ ڈگاری انگت جنیں۔ چاریں۔ پدا گڑا ما رہیں، دگہ کار نہیں۔ روے؟ آؤ۔ انا ابا برو۔ لالا میار شور اندے۔ چونیں مردماں، اشانا سوری جتا نہ سورے وڑ پیما زانا، مردم مردماں لوٹانی چو بے عزتی نہ کن۔ شما اگہ مارا چی سورا نہ لوٹانے، مارا شد کشی، روزی دیوکو اللہ ایں۔ چوشیں قصہ، شما آ پارٹی لوٹائینتی کہ مارا ما لوٹائینتی، دو پارٹی میڑین کا شمارا چی ملی؟ آ ڈالیں آسیا گوں وتی کچکی دپ سنٹاں، وتی گپ یاد نہ باں کہ شادان چوک سورے چون ٹینڈر رسوا بوتاں۔ و دیرگی زدی پما دلائیں، اڈگی میں راوگے حالگی، پیسرا ہم گودا پانگی، انچو وتی ڈیمانڈا دور داں، پورا گوشے پنڈوکی۔ آ سالک پہ گوں وتی بزیریشاں، دروگ پہ دروگے چکے داتا، گوشی کہ ما شمارا نہ لوٹائینتا۔ اچھا، ما گنوکیں بغیر لوٹائینگا کائیں۔ ہلے! میں پرس ہمودا بیالاں، اے شومیں آسیا میں سروش کشتا۔ تو برو پرساں جلدی زور بیا۔ ارے ما واب بریں سالک پتا گوشت شوم جا باریں۔ دیر کتا چو؟ ہمے وا بے میڑی آسیا، پدا وتی زبان کشتا۔ سر دے برینو۔ شبر زار نہ کشت کہ شومی آسیا، وہ ہچ بھروسہ نہیں۔ سارے کلام دا تو پیشو۔ پاپا جی، بیا پادا لگ۔ بیا پادا جن۔ پادا جن۔ بیا، قسم لگ۔ پادا لگ، بدی نہ لگ۔ ہاں؟ لگ، لگ، ہاں، بگا۔ او بگا، اے بگا۔ بگا، بگا تی وتی لوڈ سارگا، وتی ترک کلیں گوشاں، پورا دگہ بوریا ہے تو۔ منی گوش دگہ بوریا، شمئے سرا چی بگا، پادا چی دگہ بوریا ہے۔ بچہ، بچہ، تو لوٹ نہ کنے، منا چوک پوکی و تاب نہ کن، پیری کشیں کتگی ساری چار راڈا بھی گڑ تو منا زانے، ہاں۔ کتگی پیرتی حالی و نبو، بس ایسے بسے، بگا، بگا، تو منا نہ گوشے، تو منا گوشے، ایک بات میرا میں نام آبا میرے۔ یکی آسیا میں ساری اوش بوتا، دومی سالو کے پیتا، سیمی گونڈو مارا کشتو، ایری کو پورا مردم ایسا نہیں تا۔ اوشی کافیا گوشی منی چوک مایا، اری گوشی بگا مارا متا۔ چوشی چوکا را آپ دے۔ حال ہے؟ تو کجا ئے؟ ما سوبین ترا چارگا ہاں۔ بازار ما چارتا۔ بازار تو نئے۔ ما لوگا اتکگ تئی جست کتا۔ گوشی ملکا روگا ہیں۔ ما سوبیگین لوگا بوتگا، من نشتگ، ما انو ہمشی کمو دراتکا کہ رئیں دوست ملکا۔ من پہ تم ملکا ہیں۔ ما ہمشی دراتکا چیا دانا؟ صحیح نہ؟ کالج ءِ رزلٹ آؤٹ بوتا؟ آؤ، کالج ءِ رزلٹ آؤٹ بوتا؟ تو اشتگے تو رول نمبر چارتا؟ نہ، ما نشتگ دنیا۔ من تئی رندا اتکگاں، من تو بریں دوئیں چارنے۔ نیاز یا بھائی معلوم ہے رزلٹ آؤٹ بوتا؟ ما آئی حالا معلوم نہ۔ من تو بریں دوئیں مانتاریں برننگ ہوا پر یہ۔ چارنے بریں، ابری بریں لوگا کم کے مانتاریں، منی گودا اس کے بدل کے چادر آئی۔ بریں۔ معیار فرسٹ، پوزیشن فرسٹ کلاس، 950 نمبر۔ کنگریچولیشن۔ تھینک یار۔ بڑی کامیابی مبارک بی ترا۔ تھینک یو۔ اتر مارے لیے کمی جاسم۔ جاسم تھرڈ، سیکنڈ، 605 نمبر، قادر تھرڈ، عطا پاس، 426 نمبر۔ عطا یار تو پاس ہے۔ 426 نمبر، مبارک بی ترا یار۔ مبارک۔ اچھا، حیدر۔ غلام پاس، 390 نمبر۔ سہراب پاس، اے سہراب بھی پاس ہے، انور۔ اچھا، عبدالکریم، گلاب، محمد نور، محمد نور بھی پاس ہے۔ نیاز برانٹا، نیاز برانٹا فیل، ارے، نیاز تو فیل بوتے؟ یار، من نظام یکیں پیپر منی کسیں کلیں سالا بوا کمان، یکیں پیپر منی۔ چون بوت سوال مکمل؟ قدوس نثار بیل ای دروہی فیل تو گم بوتا۔ چاو چاو کی کو۔ چاو چاو کی کو۔ پتہ محنت کی مسئلہ نہیں۔ بھائی واہ، 100% مارک۔ بچو احوال، کامیابی شما پاس ہے۔ باز مجھے بڑ کنگریچولیشن، ما داخلہ کرنے۔ کالج مدد یک سال بیرون کالج والے۔ نیتا کوئی مرضی۔ نثار بیچارہ خدا شرم لوگ دراتکا۔ آم میں وڑا پہلے کو۔ ارے چیشی 100% مارک، 100% مارک ہے۔ تو اول نمبر پاس کیے، بڑے مرچی والا کیک، بسکوٹ، چائے، سبزی، گوارے میں یار۔ ہاں، لگ رہا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تئی کرا میٹو ءِ کریم ہست؟ او ہست۔ باریں یکے مانا دے۔ اے چنچو؟ 80 کلدار۔ او کوشی 80 کلدار چوشیں ظلم۔ انگا گوشی اور نبی، اوڑی چطور بی؟ یار پتہ ہے کنسٹان دے۔ اے وا گرانیں لال، من اشیا زرتنا کہ بچا و پٹانے دکان 60 روپیہ ایں وا۔ اے کجا روئے؟ ہاں۔ کریم زرا نہ دے روئے؟ کواں کریم؟ چی ما زرتا؟ چدا تو نہ زرتا؟ پرسا تو چی مان کو؟ اے چی گڑا؟ اے منا لوگا چے گونے وا۔ تو نہ زرتا، اے چی دزی کنگا دروگ بندے؟ اللہ ترا برزا چی بجنا، وسرا منا دز کنے۔ تی کتا بجانی تی۔ بارے کجا تو سوبگینی دراتکا پروانہ، یا کہ بارے دز جتو بو، دگہ جاگہ یا شو۔ گوک، نہ منا سر گوک۔ بارے کجا شمارا چارگا دم بو۔ تو بگینی گارے مئے پادن چرا کپتگن شوازا۔ الے پروانہ تو ای روپیہ آیا ہے؟ والا منا جا۔ چیئے واسطہ تر جتگی؟ ما شتا اسٹورا مگو ملمے زوری۔ من پیالہ بلی ما دی چم دو چم کو ما گو مشی زوری۔ ما دوزے بشینا کو پرسا کو شما منا جا بدنام کو۔ ترا کیا گو دزی بگا؟ تو منا گوشتے من ترا وڑ پیالہ بلی زرتگا داتگا۔ چمن ما بدنام بوتا نو ما بازار سردار آرتو نہ کہیں۔ مارے خودکشیاں نو۔ تو چیا بدنام ہے؟ پیالہ بلی دزگا مردو بدنام بی، ما تو گنتریں کار کتا بدنام نہیں۔ بری رویں تر لوگا براں، بری رویں لوگا۔ ابھی شما ساکی جتا گیزا۔ بلے پادا کتا روچ بیجی، یا پیا ترا کشتا۔ مردم، مردم شو نہ جان، شیزن دیرگی دژمنی گو تو واسطے۔ منا سر گو۔ تو کسا نہ جان۔ صبر، صبر، وش بئے۔ اللہ۔ بغیر دعا چارواں۔ اشارہ کہ من گناہ میار، من ترا سیک کنگا، ما قرآن بجامی واسطہ۔ پیار نہ کہ من ترا اونزا۔ و شر ما بھی ترا انچیں و سیک دیا گا وای۔ منی برکت تو بگائی ہے۔ اللہ۔ نند، نند آرام کن۔ بگا شما تو گنتے کو۔ صبر انو کاران ترا دیانے۔ بگا شما، رب تو والا بجنا۔ قرآن بجنا اشیا۔ شما دوئیر کو بی نصیبا۔ چہ اشیا، چہ لنجت پونستانی دوزتیں شترا۔ بزی۔ ہوٹل، چار چا بیار گو۔ اڑے میار منا ناکوئی ہستے، ڈنا منا گوشگا کہ تئی ویزا کشی ترا ما ڈنا بنے، شمے بارا چے خیال ہے؟ گڑا مطلب چی تو وانگا یلہ دیے؟ ارے وانگ مانگ موما نہ بند۔ ما وانگ مانگ یلہ دی منی خیال ہے ما بری ما گڑا ما کار۔ فائدہ نہیں کہ وانگا ما ایک پیدا کا چیز فائدہ نہیں۔ ترا اے وڑیں چانسے رستہ تو ہمے جست کنے۔ تو ہچ مدار جلدی برو، باقی مئے ویزا کشے گوں۔ گڑا تو کار چی، تو چی کار بار کنے؟ چی چونی ویزا؟ کار چی بی، تو باغی کاری بی بی، چدا ہوں شرترے۔ باغی کار ہوئی، یہ باغی کار کا، دو میرو سے جب میدان کا کہ خان کو مردم پریشان کا۔ انا ایک ہے، یہ ابری برو بہن ہے۔ شیشو کمانڈو میں تو سپرمین پیدا تھی۔ چائے لوٹائیں گو یار۔ اڑے چائے بیار کو۔ بچہ تو زی نگو مرچی گوادر رہی۔ آ گپا مکا یار۔ زی وہ من اکثر کو زی من تو نے مچ کرا تو پتا یار۔ گوادر چی لوٹے تو؟ سچ یار مٹر گشتیا۔ ما وری دریا گوات مردم واقع۔ دو سے روچے نیاز گاری کجا ہیں؟ آ سے چار روچے بیمار ہیں بیچارہ۔ بیمار چون نہیں؟ کبھی بھی۔ یار وہ ہمارا حال گرگ لوٹی، چارگ لوٹی دمو۔ گھر میں چار نہیں۔ میدان کجا روے؟ اوکے، بڑا۔ Okay. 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 میر شہداد، ما اتکگیں مرچی گپے ءَ۔ واجہ بہرام، تو وتی گپا بجن۔ میر شہداد، اتکگیں گپ ہمیش انت، من چک ءَ مزار جان ءَ وتی جنک ءَ گونڈو ءَ بزور۔ واجہ بہرام، تئی چک منی وتی چک انت۔ تئی چک ءِ سرا منا ہچ عذر نیست۔ تو کہ منی مال و حقاں دئے، من تئی چک ءَ زیراں۔ میر صاحب وتی مال حقاں بگوش، بس تو چے چے لوٹ ئے؟ مال و حق واجہ منی ہمیش انت کہ 20,000 کلدار نشانہ، ہنگام آپ جہاز لوٹاں، چار ٹکر تلا دستی، دگہ گد و پوچ و پس و پردار آ جنینی ء براں۔ ہرچی کہ تو دئے، آ تئی عزت انت۔ میر بہرام، اے مال کہ شہداد وت لوٹتگ انت، اے جاہ انت۔ میر بہرام، اے واجہ انچو کہ گپ جا، میر شہداد ء اے مال کہ ترا لوٹتگ انت، مرچی وقتا مئے بلوچانی یک رسمے انوں نہ، بلکہ قدیمہ اے رسمے آگانے۔ و اے مال پہ میر شہداد چک ء واسطہ ہچ نہ، اشیا ہچ پریشان مبو۔ میر شہداد، اے مال حق مارا قبول انت اور باندا کائیں نشانگاں دیئیں، ہبرا سندیں۔ واجہ باندا منا موکل بدیے، پرچہ کہ باندا منا نہ بی۔ شما یک دو روچ رند بیائے۔ میر صاحب شریں، گڑا دیم یک شنبے کائیں گڑا۔ ہاو، دیم یک شنبے شریں۔ میر صاحب گڑا ترا اجازت، ما دیم یک شنبے کائیں گڑا۔ شریں۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ من چو اے میر بہرام ء چک و ما زاماتی ء زور۔ میر بہرام عزت داریں مردمے ات و ذات و ذریت ء مئے مردی مردمے۔ تو ایشی چک دیستا؟ ہو ابا، اے بچک کہ اے نام گرگا ایں مزار جان، اے من دیستا۔ اے شریں و گرانیں بچکے، با اخلاقیں بچکے۔ و جندے پدا تعلیم یافتہ ایں۔ تو کہ زرتا مارا عذرے نے۔ شریں مارا دوست بی۔ جانے پشیر شودا لنٹان شہد مینا، او من دوست دل برینا، من دوست دل برینا، دستاں گو سنبرینا۔ جانے پشیر شودا لنٹان شہد مینا۔ کدی ما دلا شموشاں، کدی دل منا چہ بیہال۔ کدی ما دلا شموشاں، کدی دل منا چہ بیہال۔ دایما تب تیابا رکاں تئی کاگدینا۔ دایما تب تیابا رکاں تئی کاگدینا۔ او من دوست دل برینا، من دوست دل برینا، دستاں گو سنبرینا۔ جانے پشیر شودا لنٹان شہد مینا۔ گم شیشگانی آسا دل دوزہی بتوسی۔ گم شیشگانی آسا دل دوزہی بتوسی۔ وتی ترانگانی دشت وتا چون مہ ترینا، وتی ترانگانی دشت وتا چون مہ ترینا۔ او من دوست دل برینا، من دوست دل برینا، دستاں گو سنبرینا۔ جانے پشیر شودا۔ لنٹانی شاد مینا۔ ترا برائی بے سمائی منی ناز ناز دلبر۔ ترا برائی بے سمائی منی ناز ناز دلبر۔ منی دیدگانی روکے ترا عمریا بہینا۔ منی دیدگانی روکے ترا عمریا بہینا۔ او من دوست دلبرینا، من دوست دلبرینا، دستاں گوں سمبھائینا۔ جانے پشیر شودا لنٹان شاد مینا۔ اگاں ما بہ باں کہ تو ئے، اگاں تو بہ بئے منا من۔ اگاں من بہ باں کہ تو ئے، اگاں تو بہ بئے منا من۔ شوہاز شادہاں میں، شوہاز شادہینا، شوہاز شادہاں میں، شوہاز شادہینا۔ من دوست دلبرینا، من دوست دلبرینا، دستاں گوں سمبھائینا۔ جانے پشیر شودا لنٹان شاد مینا، لنٹان شاد مینا، لنٹان شاد۔ لالا، او لالا، او، بیا، بیا یالا۔ چی کنے؟ تو بیا یالا۔ لال، ترا مہرکو لوٹتا۔ منا مہرکو لوٹتا؟ چی واسطہ لوٹتگی؟ مہرکو لوگا مردم اتکا۔ دشتاری در گیتکی۔ من انو مہرکو دی، گوشی، آیارا انو راہ دے۔ انو لوٹتی ہاں؟ یار تو برو بادشاہ کمو نارو۔ ہاں۔ من کمو لگیں کم شاروں۔ جلدی۔ کمو گپڑ کو نام جو۔ جلدی کن۔ یار دگہ مردم نیست اودا؟ مردم شتا؟ مردم انو شتا ہی تھا۔ یار تو برو کمو نارو۔ من لگیں کم۔ میار، مہرک یک مزنیں خاندانی مردمے ءِ ہما لاڑکیں جنک انت کہ آئی ءَ نہ گژنگی دیستہ ءُ نہ مشکل ءُ تکلیفی۔ آ اے جہان ءِ دوداں سرپد نہ انت ءُ تو یک غریبیں دہککارے ءِ چک ئے ءُ ہما دہککار کہ آ مہرک ءِ پت ءِ ملک ءَ دہککاری کنت ءُ پہ مشکل وتی لاپ ءَ درگیجیت۔ تئی ءُ مہرک ءِ درمیان ءَ آ رشتہ ئے، آ مہرے کہ است، اے جہان آئی ءَ بہ قبول نہ کنت۔ وتی واہگاں بکش، وتی واہگاں بکش۔ میار، تو حیران ئے، ہچ نہ گوش ئے۔ من چے بگوشیں؟ بلکہ زہر ئے۔ تو دیر ظاہر نہ بوتگ ئے۔ کجا بوتگ ئے؟ او، مرچیگ ءَ چہ بعد شاید زندگی ءَ من تو یک جاگہ مہ بیں۔ چیا؟ چیا کہ من یک غریبیں دہکاری ءِ چک آں و تو یک مزنیں مردمے ءِ امیری ءِ چک ئے۔ و مئے و تئی درمیان ءَ امیری و غریبی ءِ یک انچیں کورے تچگ ءَ انت کہ نہ ما آ دیم ءَ اتک کناں نہ تو اے دیم ءَ۔ بہتر ہمیش انت کہ مرچیگ ءَ چہ رند ما یکے دومیگ ءَ بے ہیال بکنیں۔ گڑا میار، تو من ءَ بے ہیال کت کن ئے؟ بے ہیال کنگ لوٹیت، بے ہیال نہ کن ئے دگہ چے کن ئے؟ تو گناہ نہیں۔ سزا دیئے منا بدے، گناہگار منا۔ صبر کر۔ میار، نمک کرام، تو بیار کتا، قریبی چکیا، تو تی اوقات بیار کتا۔ تو جے راست گوشے، تو بلے مئے ادا یک جگہ نندگا غلط سمجھگا ئے۔ ضروری نہیں ہرچ مہر غلط بہ بی۔ پدا ہم تئی ہیالا اگاں ما غلط ایں، گڑا اے غلطی سزا صرف منا برسی۔ چیا کہ مہرک بے گناہ، ما وتی اوقات بیار کتا۔ ابے تو چاہیے خاموش بو تو، خوشی نہیں۔ خاموش بو۔ میار، تو برو ڈنا۔ برو تو تی ملک ءِ سرا۔ تو برو۔ یلہ دے تو شر۔ یلہ دے۔ برے۔ چو، ہوشا کار بند۔ ہما وڑ کہ تو گوشے، ہما وڑ بی۔ میار انچو اوقات نہ انت۔ کارا مردم ہما وڑ کن کہ مار ہوں بمری و لٹ مہ پرشی۔ تو برو جوگیا ٹیلیفون بکن۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی ہو۔ دلاور گپا ہم چندہ دسو۔ دلاور، تو تو گپا ہے؟ ہاں، بیا پتے گوما گپ جنگو۔ پتے گوما۔ ہلو۔ ہلو۔ ہاں، جوگی تو ئے؟ جی جوگی گپاں۔ خیر ہے۔ ہاں جوگی، گپا گوش دار۔ جی گپ جاں۔ آؤ۔ بلے۔ نہ، نہ، یار، بے فکر بو۔ بلے۔ انو کجا بی تقریباً؟ بس بے فکر بو، انشاءاللہ تی کار بی۔ بس گھنٹہ توکا ترا حال سر بی۔ جی، اوکے۔ تو زانا کئے؟ برین شکارے ملتا۔ ما وانچو روت روت ہیں۔ دورو تو بنے نہ مانی کائیں۔ سر چہ پچی مال ما؟ ہاں، اے میر شہداد ایں، ایشی لکھ دو لکھ کے امکان ہست ایں۔ اے باز جوان ایں، ایشی ما انچیں روز لوٹتا۔ میرا مارا ہمدے نشانی داتا۔ امیدے کہ چیرا بی، برین چیرا۔ بچا میار تو ئے؟ ہاں میار منا۔ چی کنے؟ ما ہچ نہ کنیں، ہرچی کاں برز والا کاں۔ چے گپے؟ گپ زن چی؟ دگہ ہچ نہیں، ما اشکتا تو کانٹ رودینتا، کانٹ والا مردم مارا پسند نہیں۔ آخر شما مقصد چی؟ شما چی لوٹے زانا؟ ما لوٹیں اے دنیا تو یلہ بکنے۔ دنیا یلہ بدی؟ کجا خوشی؟ آخر چیا دنیا یلہ بدی ما؟ میرا سکندر، اے نادانا بگوشے گو کہ چیا دنیا یلہ بدن؟ کار بو۔ ہاں۔ ایشے تو نوں دو ڈگار و پاس کتا، تو سیمی کا پدا دل مان گئے، تو آپ داری، شما آپ باز ہیں زانا۔ واجہ گوشن کہ پاد کنے، ما چون کنے، ما پاد نہ کنے، ما گدا بھی مجبور ہیں کہ ما پاد کنے، ما چون پاد نہ کنے۔ خاندانی نوں آوار گواستا، آپ ہی ہوش کن کہ بے ہوری، بلے مار و ناکام ہیں، ما پاد و کنے۔ سنگت چار ڈگار پاس تو چکو شمینی، آپ و نہیں۔ گزا بھی و گنوکی، آیا چار ڈگار پاس کتا، یا ڈگاری آپ نہ داری، چار ڈگار چکو مینی، پدا کپاں برباد بو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اچھا۔ ہاں جوگی، تو گپا ہے؟ او، من دلاور گپا ہوں۔ دلاور تو ہے؟ اچھا، میر صاحب بگو تی کار بوتا۔ ہاں، ختم ہے، بس کشتا، ختم ہے۔ اچھا، تو میر صاحب بگو منی چیزاں گڑا تو منی اڈا دیم they. واقعی جتا شما پکا کشتا ختم ہے، ہاں؟ بس شر، شر، شر۔ ابا، جوگی وتی کار کو، میار اش کوش۔ جواب نہیں، کبھی میار ہے۔ وتی اوقات بیال کتگا۔ وا گپ کہ جوگی رسے، آ وا ختم بو۔ او انچو ایشانی دندا ایں، ایشان زر بدے، 10 مردم بکوشاریں۔ ڈاکٹر، چک چون ایں؟ ناکو، تئی چک وش سلامتی، فکر مکن، بلے مارا افسوس ایں کہ ما آئی دست پچان کت نہ کت۔ اگاں ما دست مہ برتیں گڑا آئی دراہیں جسم ءَ نقصان رسیت۔ نوں انشاءاللہ انوں یک دو گھنٹہ بعد آ ہوشا کیت۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ چی ورگا جنے؟ تامبواں۔ لاپ تر کشی۔ جنے پروانہ گپی ء سہی ہے۔ چے گپی؟ اشکنگا بیچارگے میار جتا۔ جنے کجام میار؟ میار نہ زانے، دکان ایشر کے چو۔ الے، ای کیا جا؟ چیا جتگی؟ نزانی بیچارہ کہ ملک سر اشتہ کائر نگا، ہمودا جتپکا، جتپکا چونو ایرش کتا دور داتا۔ ارے تو حال صحیح ہے، زندگی کے مرتا۔ نزانی اشکنگا ادا و زندہ بوتا، پدا برتگی اسپتال بارے چونے۔ انہیں ودی اتکا، ہر رو یکی بگیر و بجن دور دے، اے ملک حکومت ہو نہیں۔ ادا حکومت کجیں؟ حکومتی اندے مئے بوتیں تو بچارت ما درست سار کتگ اتاں۔ جن شما دیم اوٹا بوش، تئی کامیاب کنگ منی سرائیں۔ درستی پارٹی وتر چکاستا، نو مئے باری۔ آو تو راست گوشے، اوٹا کامیاب ما بیں، لازم کہ مئے پارٹی و مزنیں، ما اگاں اوٹا کامیاب بیں، گڑا تو بچار ما چی چی کنیں، کو نمونہ کنیں، کو کردار کنیں، ناچ و گانا وتی جاگہ۔ اگاں ما کامیاب بہ بیں، مئے اولی جست آسیا ئیگیں۔ اے زوت جست آسیا کنیں، گرائنی بندی کنائنی۔ ما بلے تئی اوٹ کامیابی خوشی ء، اوٹ بوگاں یا کہ ما پکشنے کن ٹی پارٹی، کوانگا نہ جن ترا یاد ایں؟ اوٹ اوٹا، اوٹ اوٹا، پلنگ سرا، اتاری، اوٹ اوٹ، اشتاری، تی تاوے، تارا تارے، بھائی بابولے۔ مولا ابا کجیں؟ ابا شر ڈاکٹر کرا کمو۔ لالا، تو گپ یا صحیح ہے؟ میرو کمو۔ چی تو واجو؟ آو لالا، میرو کمو۔ دروگ نہ بندگا؟ ناکو، تئی چک نوں وش انت، بلے زخمی کمو تازہ انت۔ انشاءاللہ دو سے روچ ءَ بعد آئی ٹانکاں ما کشیں و شمارا اجازت دیں۔ ناکو، اے دوائی ترا چہ بازار ءَ آرگی انت۔ کجا واجہ رساں؟ ناکو، اے ترا بازار ءِ اسٹور ءَ رسنت، پرچہ اے سرکاری اسپتالے، ہاں۔ ادا اے دوائی نہ رسنت۔ بازار ءَ رساں۔ ناکو، روے کمو وتی مریض ءَ چاریں۔ پیشنٹ کجا انت؟ شپانی پاتا بدن سچی۔ موادی امباز با ترا، ترا، ترا۔ چو بے کساتا بدن سچی۔ نالان دگہ رنگی مرچی دل شانتل، دردانی سفر گرانے، گرانے، دردانی سفر گرانے۔ ما سستگ و دور داتا زہیرانی درہیں بانزل، واتر کند و بر گرانے، گرانے، واتر کند و بر گرانے۔ بدل چی بی۔ بس واہگ نیادیا زردانی بی بی سودا، مہرانی بدل چی بی۔ تئی گوہر زہیری مئے بے مٹیں گمانی مل، پہ تنگ و زر گرانے، گرانے، پہ تنگ و زر گرانے۔ ما سیتگ و دور داتاں زہیرانی درہیں بانزل، واتر کن دوبر گرانے، گرانے، واتر کن دوبر گرانے۔ اے گٹ و ربا کشکاں، اے کوہ تئی رہشون، او کمیں برو دیما۔ اے گٹ و ربا کشکاں، اے کوہ تئی رہشون، او کمیں برو دیما۔ داں پاد روانا تئی داستان دلانی ہل، اے راہ ستر گرانے، گرانے، اے راہ ستر گرانے۔ ما سیتگ دور داتا زہیرانی درہیں بانزل، واتر کن دوبر گرانے، گرانے، واتر کن دوبر گرانے۔ نیادانی شپ ءِ منزل چنت کرن ہما دیمے، اوستانی قدم پرشتاں۔ نیادانی شپ ءِ منزل چنت کرن ہما دیمے، اوستانی قدم پرشتاں۔ برجاہ نہ منتگ نوں نادراہیں دل ءِ تہمبل، اے صبر پہ بر گرانے، گرانے، اے صبر پہ بر گرانے۔ ما سیتگ و دور داتاں زہیرانی درہیں بانزل، واتر کن دوبر گرانے، گرانے، واتر کن دوبر گرانے۔ بی قسمت۔ اے سوچن دردانی اقصا چو زبان کشی، گوں من تنبی قصہ۔ سنگین شپانی غم، نازرکی سبائے پل، تئی مہر ہبر گرانے، گرانے، تئی مہر ہبر گرانے۔ ما دیستگ دور داتاں زہیرانی درہیں بانزل، واتر کن دوبر گرانے، گرانے، واتر کن دوبر گرانے۔ نالان دگہ رنگی مرچی دل شانتل، دردانی سفر گرانے، گرانے، واتر کن دوبر گرانے، گرانے۔